سروزیر بلوچستان میر سرفراز بگٹی، ناروے ءِ اداروکی سفیر تھامس سیم کوپ داہل ءَ گوں گند ءُ نند کتگ۔ گند ءُ نند ءَ دو نیمگی دلچسپی امور ءِ سرا ہیال ءُ لیکہاں درشان کنگ بیتگ۔ سروزیر ءَ تھامس سیم کوپ ءَ صوبہ ءِ گورننس ءِ گہتری ءِ اقدامات ءِ درگت ءَ آگاہ کتگ ءُ انسانی وسائل، تعلیم ءُ جان سلامتی ءِ پڑا باہمی تعاون گیش کنگ ءِ سرا تپاک کتگ۔ گند ءُ نند ءَ صوبہ ءِ امن ءِ بحالی ءِ واستہ اقدامات ءُ عوامی گہبودی ءِ منصوبہانی سرا ہم گپ بیتگ۔ گرینڈ الائنس بلوچستان ءَ وتی جارانک ءَ گوشتگ کہ حکومت بلوچستان ءَ معاہدہ ءِ پاسداری ءِ واستہ ما گیشیں 24 کلاک دیگ ءَ ایں۔ اگاں حکومت ءَ وتی معاہدہ ءِ سرا عمل درآمد نہ کت، گڑا 20 ءُ 21 جون ءَ تیوگیں صوبہ ءِ درستیں سرکاری ادارہانی تہا سرکاری امور ءِ سرجما بائیکاٹ کنیں۔ بلوچستان بار کونسل ءِ جارانک ءِ ردا وکلا ءِ درپیش جیڑہ ءُ آہانی گیش ءُ گیواری ءِ واستہ حکومتی ادارہانی زوت گامگیج زورگ ءِ لوٹ کتگ۔ اعلامیہ ءَ گوشگ بیتگ، وکلا ءِ پیشہ ورانہ فرائض ءِ انجام دہی ءُ جیڑہانی دیمپانی ءَ ایشی ءِ تحفظ ءِ واستہ مؤثر گامگیج زورگ بہ بیت۔ ہم سمجھتے ہیں کہ یہ بلوچستان کا بجٹ عوام دشمن بجٹ ہے۔ خود حکومت کی اپنا یہ دعویٰ ہے کہ ہمارے پاس 80% جو اسکول ہیں وہ بند پڑے ہوئے ہیں۔ آپ ٹیچروں کی نئے اپائنٹمنٹ کے لیے آپ کے پاس کوئی میکانزم نہیں ہے، آپ نے پوسٹیں کریٹ نہیں کی ہیں، آپ کا ہیلتھ کا نظام برباد ہے، آپ کا پی ایچ ای کا نظام نہیں ہے، آپ نصیر آباد ڈویژن میں جو ایگریکلچر سسٹم ہے، جو ایریگیشن کا نظام ہے، وہ مکمل طور پر ختم ہو چکا ہے۔ وہاں کے لوگوں کے لیے آپ نے ایریگیشن سسٹم کے لیے کوئی ایسا کوئی میکانزم آپ نے نہیں دی ہے۔ کچھی کینال جو کہ بلوچستان کا جو کہ ایک بہت بڑا ایک پروجیکٹ تھا، اس کے لیے آپ نے پیسے مختص نہیں کیے۔ آپ کے اسکول بند ہیں اور بہت سارے دیہاتوں میں آپ کے اسپتالوں کے لیے میڈیسن نہیں ہے۔ میں سمجھتا ہوں کہ اتنے بڑے وسائل کے رکھنے والا صوبہ بلوچستان، جہاں حکومت خود یہ کہتا ہے کہ این ایف سی ایوارڈ میں ہمیں پیسے ملتے تھے، اس کا صحیح معنی میں یوٹیلائزیشن نہیں ہوتا ہے۔ بلوچستان بار کونسل ءِ وائس چیئرمین راہب بلیدی ایڈوکیٹ ءَ بلوچستان ءِ انوگیں بجٹ عوام دشمن بجٹ قرار دیان ءَ رد کتگ ءُ گوشتگ کہ معدنی گواجن ءَ چہ مالا مال صوبہ بلوچستان ءِ عوام اے جوانیں دور ءَ ہم ساپیں آپ، لین، گیس، اسکول، جان سلامتی ءِ وڑیں آسراتی ءَ چہ زبہر اَنت۔ بلوچستان ءِ بجٹ ءَ اے اجتماعی پڑ ءَ ترقیاتی کار نظرانداز کنگ بوتگ اَنت۔ کوئٹہ ءِ دمگ سریاب سیشن کورٹ ءِ دیما تیرگواری کنان ءَ برازتک ءَ وتی ناکو کشتگ۔ تیرگواری ءِ سبب ءَ یک دگہ مردمے ٹپی ہم بوتگ، ہما کہ نادراہجاہ ءَ سر کنگ بیتگ۔ ایران ءَ انوں داں اسرائیل ءِ سرا درستاں چہ مزنیں میزائل ارش کتگ، چریشی ءِ آسرا مزنیں پیمانہ ءَ تباہی بوتگ۔ میزائل ارشاں 50 ءَ چہ گیش زائنسٹ ٹپی بوتگ اَنت۔ درملکی میڈیا ءِ ردا ایران ءِ نیمگ ءَ چہ مروچی سہب ءَ اسرائیل ءِ سرا بازیں میزائل فائر کنگ بیتگ۔ ٹپیگیں مردمانی جاور باز تشویشی۔ درملکی میڈیا ءِ ردا ایرانی میزائل ارش ءَ پد تل ابیب ءُ مقبوضہ بیت المقدس ءَ تراک ءِ توار گوشدارگ بوتگ۔ اقوام متحدہ ءِ سلامتی کونسل ءَ جمعہ ءَ اسرائیل ءُ ایران ءِ نیام ءَ برجاہیں کش ءُ چیل ءِ سرا گور کنگ ءِ واستہ اشتاپی دیوان ءِ لوٹ کتگ۔ دیوان نیویارک ءِ وہد سہب ءِ 10 بجہ، پاکستانی وہد بیگہ ءِ 7 بجہ بیت۔ ایران ءِ نیمگ ءَ چہ اقوام متحدہ ءِ دیم داتگیں وتی نمدی ءَ موقف اختیار کنگ بوتگ کہ جاورحال باز ہترناک حداں نگیگ بیتگ اَنت، چریشی ءِ سبب ءَ یکشلا امریکی مداخلت ءِ ناقابل تردید شواہد ہست اَنت۔ مزن وزیر شہباز شریف ءَ جناح میڈیکل کمپلیکس منصوبہ ءِ تعمیر ءِ درستیں مراحل ءَ 100% شفافیت یقینی جوڑ کنگ ءِ کڈنی داتگ۔ مزن وزیر شہباز شریف ءِ چیردستی ءَ جناح میڈیکل کمپلیکس اینڈ ریسرچ سینٹر ءِ درگت ءَ چار ءُ ٹپاسی دیوان بیتگ۔ دیوان ءَ جناح میڈیکل کمپلیکس اینڈ ریسرچ سینٹر ءِ تعمیر ءِ درگت ءَ پیش رفت ءِ سرا بریفنگ دیگ بیتگ۔ بنجاہی وزیر منصوبہ بندی احسن اقبال ءَ 10 ترقیاتی منصوبہانی منظوری داتگ۔ احسن اقبال ءِ چیردستی ءَ سینٹرل ڈویلپنگ ورکنگ پارٹی بیوکیں دیوان نیام ءَ تعلیم، توانائی، سڑک ءُ بنیادی ڈھانچہ ءِ منصوبہ زیر غور بوتگاں۔ دیوان ءَ 9 ارب 21 کروڑ کلدار مالیت ءِ شش منصوبہ ءِ منظوری دیگ بیتگ۔ فیلڈ مارشل سید عاصم منیر ءُ امریکی صدر ڈونلڈ ٹرمپ ءِ نیام ءَ وائٹ ہاؤس ءَ ہاسیں گند ءُ نند بوتگ۔ گند ءُ نند ءَ دو نیمگی سیادی، خطہ ءِ جاور ہال ءُ میان استمانی چیلنجانی سرا تفصیلی ہیال ءُ لیکہ درشان کنگ بیتگ۔ گند ءُ نند ءَ ناشرکاری، گرودار، تجارت، معدنیات، توانائی، مصنوعی ذہانت، کرپٹو کرنسی وڑیں پڑا کمک ءِ سرا گپ کنگ بیتگ۔ صدر ٹرمپ ءَ پاکستان ءِ خطہ ءِ امن ءُ مھکمی ءِ واستہ کوشست ساڑتگ ءُ گوشتگ، پاکستان ءَ گوں طویل مدتی اسٹریٹجک شراکت داری ءُ بیپاری تعاون ءَ دلچسپی ایر کنیں۔ سروزیر بلوچستان میر سرفراز بگٹی ءَ گوادر ءِ تر ءُ تاب کتگ۔ سروزیر ءَ پاک چائنا ٹیکنیکل اینڈ ووکیشنل انسٹیٹیوٹ ءَ برجم بوتگیں جرگہ ءَ شرکت کتگ۔ سروزیر ءَ عمائدین ءُ نودربراں چہ تران ہم کتگ۔ سی ایم بلوچستان میر سرفراز بگٹی ءَ گوادر ءِ تر ءُ تاب ءَ سید ظہور شاہ ہاشمی ڈیجیٹل لائبریری ءِ بنہشت ایر کتگ۔ سید ظہور شاہ ہاشمی ڈیجیٹل لائبریری ڈی سی گوادر حمود الرحمان ءَ ڈونرز ءِ کمک ءَ چہ 6 کروڑ کلدار ءِ لاگت ءَ چہ نوکاری کنگ بوتگ۔ اسرائیل ءِ سرا ارش ءِ 12می لہر ءَ سیجل میزائل ءِ کارمرز بیتگ۔ ایرانی فوج ءَ گوشتگ کہ اہداف ءِ سرا مرکوز میزائل ارش برجاہیں۔ پاسداران انقلاب ءَ اسرائیلی فضائی حدود ءِ مکمل کنٹرول حاصل کنگ ءِ دعوی کتگ۔ ایرانی فوج ءِ ردا زائنسٹ دفاعی نظام ایران ءِ میزائل ارش ءِ دیما بے بس ظاہر آہگ ءَ اَنت۔ بلوچستان اسمبلی ءِ بجٹ سال 2025 ءُ 26 ءِ درگت ءَ یک آگاہی نشستے برجم دارگ بیتگ۔ ایشی ءِ چیردستی اسپیکر کیپٹن ریٹائر عبدالخالق خان اچکزئی ءَ کتگ، جبکہ ڈپٹی اسپیکر غزالہ گولہ ہم ساڑی بیتگ۔ نشست ءَ اراکین اسمبلی ءَ بجٹ سازی، مالی نظم و ضبط، پالیسی امور ءِ سرا بریفنگ داتگ۔ پاکستان انسٹیٹیوٹ فار پارلیمنٹرین سروسز، پپس ءِ زانتکار ءُ سیکرٹری اسمبلی طاہر شاہ کاکڑ ءَ بجٹ ءِ جتائیں مراحل ءِ درگت ءَ سرپدی داتگ۔ الیکشن کمیشن آف پاکستان ءِ جارانک ءِ ردا بلوچستان لوکل کونسلز ءِ ہاسیں نشست ءِ سرا ضمنی گچینکاری ءِ واستہ تعینات ڈسٹرکٹ ریٹرننگ افسران ءَ چہ صوبائی الیکشن کمشنر بلوچستان علی اصغر سیال ءَ سوگند زرتگ۔ صوبائی الیکشن کمشنر ءَ گوشتگ، آ غیر جانبدار، شفاف ءُ منصفانہ گچینکاری ءِ واستہ درستیں ڈسٹرکٹ ریٹرننگ افسران ءَ مکمل تعاون فراہم کن۔ بلوچستان ءِ 13 ضلعانی لیویز فورس پولیس ءَ ضم کنگ ءِ واستہ اسپیشل سیکرٹری ہوم ڈپارٹمنٹ ءِ سروکی ءَ کمیٹی قائم کنگ بوتگ۔ کمیٹی بی ایریا ءِ ایریا ضم کنگ ءِ سفارشات 10 جولائی داں صوبائی حکومت ءَ پیش کن۔ آئی ءَ پد 13 ضلعانی لیویز فورس پولیس ءَ ضم کنگ بیت۔ دیمپانی وزیر خواجہ آصف ءَ گوشتگ، فیلڈ مارشل عاصم منیر ءِ اعزاز ءَ امریکی صدر ٹرمپ ءِ ظہرانہ یک مزنیں سنگ میلے۔ خواجہ آصف ءَ وتی بیان ءَ گوشتگ، پاک امریکہ سیادی ءِ تہا اے وڑیں گرمجوشی پیسرا کدی گندگ نہ بیتگ۔ آئی ءِ تر ءُ تاب خطہ ءَ چہ ڈن وشگوار اثرات مرتب کن۔